پنهنجي عملي کي هدايت ڪيو ته ڪجهه حلال جي پگهار کائن. اهڙي ڳالهه ناهي امان صاحب، اسان پنهنجي طرف کان پوري پوري ڪوشش ڪريون پيا. جڏهن اسان جهڙن کي به انصاف نٿو ملي پوء اهو سوچو ته عام ماڻهن کي انصاف ڪيئن ملندو؟ مان هن وقت هن وقت توسان نٿي ڳالهائي سگهان. اسان جا ٻه مڙس مارجي ويا آهن ۽ ۽ گهر ۾ روڄ راڙو لڳو پيو آهي. مردن جي ڀڄ ڀڄان لڳي پئي آ ۽ جي منهنجي ڪن تي ڪنهن فون ڏسي وتي ته منهنجو سر ڌڙ کان ڌار ڪري ڇڏيندا. سوٽ اسان جي همراهه کي مارائڻ جي پويان مير شاهنواز خان جا هٿ آهن. سوٽ اهو تنهنجو اجايو وهم آ. جيڪڏهن اسان جي مڙس مارائڻ ۾ مير شاهنواز خان جا هٿ هجن ها نه ته هو ٺاهه ڪرڻ لاء اسان جي مٿان ايڏو زور نه رکي ها. اسان به ڪڪر جي ڀيڻ ڪونج کي خون بها ۾ وٺڻ پيا وڃون. سڀاڻ جو تنهنجو رشتو دشمنن ۾ ڪيو وڃي، ڇا تون اتي زندگي سکي گذاري سگهندينء؟ مان ته مري وڃان ها ڀاڄائي، پر مالڪ سائين خير ڪيو جو هي خطرو مون مٿان ٽري ويو. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.